نتفرجوا ان شاء الله الماتش غيكون 6 بيان سور غنتجمعوا ان شاء الله لا فامي نتفرجوا في الدار هادشي اللي كاين كونتر كوت ديفوار وكنتمنوا لهم الفوز كنتمنوا يفرحونا قلت انا يا خيف عليهم لان هذا كوت ديفوار ابارامون باغي ينتقموا لان صافي جوج مرات حنا كنحيدوا من لا كوب دي موند ومن لا كوب دافريك وحتى ليكيب ديالنا شويه دونك مي كنتمناو لهم التوفيق الماتش الاول سي نورمال راه مع الخلعه ومع داكشي الله يكون في العون ولكن هذا غيدخلوا لا كوت ديفوار غيربحوا بجوج واحد الخطه اللي غيديروا لا بغاو يلعبوا بقلبهم راه غيربحوا بجوج واحد الا ما كانش غيديروا 0-0 كونسيرنا لو ماتش ماروك كوت ديفوار لو بونوتي سيرا لو 2 بور لا كوت ديفوار و 0 بور لو ماروك لا ني اوفونسيف l'année offensive, le Maroc a plus de joueurs de qualité avec le gars de l'Ajax là. Mais au milieu, la Côte d'Ivoire a plus de bons joueurs. Le match le premier, ma kanch mzial, mohem, alhamdoulillah, wa natija rbahna bwahed. الماتش الجاي ان شاء الله مع الكوت ديفوار غنربحو حتى اليوم ان شاء الله غنربحو والمهم هو النتيجه واخا الماتش ما كانش مزيان المهم النتيجه غتشجعهم باش يلعبوا مزيان في هذا الماتش اللي جاي ان شاء الله نربحو في هذا الماتش ونتمنوا الخير للجميع حنا كنفرحوا الا ربحوا المغاربه وحنا مغاربه ونتمنوا لهم التوفيق هذا الشيء اللي كنشعر وسيدي ان شاء الله اللاعب اللي كنبغيو بزاف هو زياش وان شاء الله اليوم راه كلشي غيكونوا مزيانين وراه شفناهم البارح فاش كيدربوا راه غاديين مزيان ومستعدين وفرحانين وبالنسبه المعنويات مرتفعه عندهم الحمد لله ان شاء الله غتكون نتيجه مزيانه ان شاء الله اليوم ان شاء الله نتمنوا الخير نتمنوا لهم حد سعيد وراه لا فرحوا هما حنا كنفرحوا حنا راه معاهم هنا وقلوبنا لهيه في مصر معاهم ان شاء الله يكون خير اوكي لو ماروك كوت ديفوار جو تروف كو سي ان ماتش نيل Oui, c'est un match nul. 0-0. Non, mais puisque ce sont deux équipes très fortes, ouais, sur le plan footballistique. Quoi. Donc, je n'ai pas de pronostic. Mon pronostic, c'est le match nul. C'est vrai que je suis un peu plus de temps. D'accord. Je suis un peu plus de temps. La Côte d'Ivoire, je suis un peu plus de temps. Le match, je suis un peu plus الاول كان شويه زعما كان صعيب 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 ولكن النتيجه ايجابيه هذا هو الهدف كي لو ميير غان اون او ماروك اون سوتيان الماروك مي موا جي مي با ديجا بور لو كونغو بور سي كاليفي دونك بور لو ماروك كي لو ميير غان في كون في سي لو ماروك كي اون سوتيان الماروك كي غان مي كي لو ميير غان لي دي سي باراي نو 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 با لو ماروك سي جي دي على ماروك سي اوبليجي دي دير على كوت ديفوار دونك كي لو ميير غان كي سا سو لو ماروك او لا كوت ديفوار مي ماروك كي زون بون ليكيب On les fait confiance, ils ont vraiment une bonne équipe. Je suis le Mokabala Diallium, Mokabala Machima Seria, Mokabala Mohima, ou Yim Kim Kim a dit qu'on est tout à l'heure. Anna Tom Shallah, juge le Saifar. Juge le Saifar, Inch'Allah, quand tu m'as dit Allah. Brina, on me fait rahouna, ou t'as mal à Allah, il s'est allé à l'homme. T'as mal à l'homme. Le match d'aujourd'hui, Maroc-Côte d'Ivoire. Ah, mais je pense que c'est du 50-50. C'est du 50-50, le Maroc a une très bonne équipe avec un sélectionneur expérimenté. La Côte d'Ivoire, pareil aussi, avec des très bons joueurs, mais qui ont du mal à jouer ensemble. Mais par contre, je trouve bien que vers la fin, le Maroc peut gagner. D'accord? Je pense que le Maroc peut gagner. Parce que le Maroc a des individualités, mais aussi il y a un bon collectif qui joue bien ensemble. Par contre, la Côte d'Ivoire, c'est plusieurs stars, mais qui n'arrivent vraiment pas encore à jouer ensemble. Mais je pense que logiquement, le Maroc va gagner. Avant de sortir, ne pas vous abonner à la chaîne YouTube. بارتاجيو الفيديو وديرو جيم وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي